آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ کہ پاکستان وت واکی ءِ سرا ہچ سمجھوتہ نہ کنت۔ جناح کنوکیشن سینٹر اسلام آباد ءَ پاکستان نیشنل یوتھ کانفرنس ءَ گوں تران کنان ءَ آرمی چیف ءَ گوشتگ کہ پاکستان ءِ باندات ءُ اقبال ءِ شاہیناں گوں تران کنان ءَ وشی بوہگ ءَ۔ پاکستان جوڑ کنگ ءِ مول ءُ مراد مئے مذہب، تہذیب، زند ہمک لحاظ ءَ چہ جدا بوتگ۔ ما روکپتی دور ءُ ربیدگ ءَ چہ اثرمند مہ بیں۔ مئے ورنا وتی مذہب، وتی دور ءُ ربیدگ ءِ سرا بیسہ بوہگ لوٹی۔ ما یک عظیم راج انت۔ ہندوستان ءِ نیمگا چہ پاکستانی سرڈگار ءِ ناشرکاری ءِ ثبوت دیما اتکگاں۔ گلوبل ٹائمز ءِ رپورٹ ءِ ردا ہندوستان ءِ نیمگا چہ بلوچستان ءَ کنگ بوتگیں ناشرکاری ءِ شاہد موجود انت۔ ہندوستان ءَ چیریں وڑا پاکستان ءِ ناشرکاری قوتاں مالی کمک کنگ ءَ انت۔ ہندوستان بلوچستان ءَ چیریں وڑا ناشرکاری کاروائیانی پلہ مرزی ءَ کنگ ءَ انت۔ رپورٹ ءَ انکشاف کنگ بوتگ کہ پاکستان ءَ کست ءُ کینگ شنگ کنگ ءِ واستہ ہندوستان بلوچستان ءِ ہاسیں ناشرکاری گروپاں مالی کمک ءُ سلاہ دئیگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ دسمبر 2023 ءَ بلوچ نیشنل آرمی ءِ کمانڈر سرفراز احمد بنگلزئی ءَ اے ہم گپانی تصدیق کتگ۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ کہ پلگاری ءِ جز 2024 ءِ گچین کاری ءِ سرا رجگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ مرچی بوتگیں فیصلہانی اثرات پاکستان ءِ ورناہاں سگگ کپگ ءَ انت۔ ما ہیال گہتر ایں کہ آئی ءَ فیصلہ کنگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ پاکستان ءِ 241 ملین ءِ آبادی ءِ کساس دو بہر 30 سال ءَ چہ کم عمر ئیگ انت۔ ستک ءُ سوچ ءِ کیس ءَ مراد سعید، واثق قیوم، اعظم سواتی ءَ ہوار ہپت ملزمان آمید گس ءَ اشتہاری قرار داتگاں۔ لاہور ءَ ناشرکار ءِ گرودار ءِ آمید گس ءَ راحت بیکری ءَ چہ ڈن ستک ءُ سوچ ءِ مقدمہ گوش داشتگ۔ آمید گس ءَ مراد سعید ءَ ہوار ہپتیں ملزم اشتہاری قرار داتگاں۔ آمید گس ءِ جج محمد نوید اقبال ءَ پولیس ءِ درخواست گوش داشتگ۔ پی ٹی I ءِ راہشون ڈاکٹر یاسمین راشد ءَ گوشتگ کہ نواز شریف ءَ 500 مردم زرتگاں ءُ دگانی سرا بیگار بوہگ ءَ آں۔ مرچی من جیل ءَ چہ ڈن بوتیں، گڑا ووٹرزانی لوگ ءَ شتگ اتاں۔ یاسمین راشد ءَ گوشتگ کہ مریم بی بی گوشیت کہ نواز شریف ءِ دل ءَ بازیں راز مان انت، بلے مارا یک رازے بدنت کہ ایون فیلڈ ریفرنسز زر کجا شتگاں۔ حدیبہ پیپرز ملز کیس پچ کنگاں گوں درست سرپد بنت۔ نیشنل الیکٹرک پاور ریگولیٹری اتھارٹی ءَ کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی ءَ شوکاز نوٹس دیم دئیگ ءِ فیصلہ کتگ۔ نیپرا ءَ کیسکو ءِ ہلاف ءَ کاروائی ءِ فرمان نامہ شنگ کتگ۔ فرمان نامہ ءِ ردا کیسکو ءَ کرنٹ ءَ چہ رکینگ ءِ بندوبست جوان نہ انت۔ کیسکو سال ءُ نیم ءَ حفاظتی انتظامات ءِ حکمت عملی دئیگ ءَ بے سوب بوتگ۔ کمپنی ءِ گراؤنڈ پرفارمنس صفر انت۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مسلم لیگ نون ءِ قائد نواز شریف بیک ڈور ءَ چہ مزن وزیر جوڑ بئیگ لوٹی۔ صدیق شہید اسٹیڈیم ءَ گچین کاری ءِ جلسہ ءَ چہ تران کنان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان ءَ بازیں جیڑہانی دیمپانی ایں، یک نیمگا مارا معاشی بحران ایں، گڑا دومی نیمگا جمہوری بحران ءِ ہم دیمپانی ایں۔ سرجمیں چاگرد ءَ غربت، نیزگاری ءُ گران نہادی ءُ بازیں بحرانانی آماچ ایں۔ ادارکی بنجاہی سرکار ءَ I am F ءَ ملک ءَ چہ کرپشن، رشوت ءُ منی لانڈرنگ ءِ دارگ ءِ سدکی داتگ۔ میان استمانی مالیاتی فنڈ I am F ءَ سرکار ءِ نیمگا چہ نیب ءِ ہوار انسداد بدعنوانی ءِ ادارہاں سیاسی دزمانجنی ہلاس کنگ ءِ سدکی دئیگ بوتگ۔ سرکار ءَ I am F ءَ سدکی دیان ءَ اے ہم گوشتگ کہ اسٹیٹ کلیئریشن ءُ بینکانی نظام ءَ گہترین مروچ میان استمانی وڑا جوڑ کنگ بیت۔ کوئٹہ ءَ سبزی شہریانی قوت خرید ءَ چہ ڈن بوتگ۔ سبزیانی فی کلو نہاد 50 کلدار ءَ گیشی اتکگ۔ بلوچستان ءِ بن شہراں اناگت ءَ سبزیانی نہاد ءَ بانزل پر بوتگ۔ چماٹا، ادرک ءُ لسن ءَ ہوار مرگ ءِ نہاد ءَ ہم گیشی اتکگ۔ سندھ ءِ تہی کارانی وزیر حارث نواز ءَ گوشتگ کہ گچین کاری ءَ سلاہ ءِ نمائش ءِ سرا بندش منیں۔ گچین کاری کنائینگ الیکشن کمیشن ءِ ذمہ واری ءَ، ما کمک کنگ ءَ ایں۔ پولیس ہم پولنگ اسٹیشنزانی دیمپانی ءَ تعینات ایں۔ زالبولانی پولنگ بوتھ ءِ سرا لیڈی ہیلتھ ورکرز گچین کاری ءِ ڈیوٹی دئینت۔ سروزیر ءَ پولیس، رینجرز ءُ اسکولانی واستہ زر ریلیز کتگ اَنت۔ فول پروف سسٹم جوڑ کنگ بہ بیت، دانکہ گچین کاری ءَ ہچ وڑیں مشکل مہ بیت۔ صوبہ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ پیشگوشی کنگ بیتگ، جبکہ گوریچانی دمگ ءَ سہب ءَ ترندیں سارتی بیت، جبکہ کلات صوبہ ءِ درستاں چہ سارتیں دمگ ءَ ہوار اِنت۔ نوکنڈی ءَ درجہ حرارت -5، تربت ءَ -11 ءُ جیونی ءَ ہم 11 سینٹی گریڈ ریکارڈ کنگ بیتگ۔ کوئٹہ ءَ جوائنٹ الیکشن کمشنر بلوچستان ءُ کمشنر کوئٹہ ءِ سروکی ءَ گچین کاریانی بابت ءَ یک اہمیں دیوانے بوتگ۔ دیوان ءِ مول ءُ مراد کوئٹہ ڈویژن ءَ گچین کاری ضابطہ اخلاق ءِ سرا عمل درآمد کنگ ءِ بابت ءَ شور ءُ صلاح کنگ بوتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفاعت ءَ دراہیں ڈی آر اوز ءُ آر اوز کڈنی داتگ اَنت کہ ضابطہ اخلاق ءِ خلاف ورزی کاروائی عملہ ءِ موجودگی ءَ یقینی جوڑ بہ کناں۔ گریٹ الائنس ءِ سروکی ءَ اسمبلی حلقہ این اے 263 ءَ چہ نامزدگیں امیدوار نواب زادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ کہ پیسرگیں ڈپٹی اسپیکر قاسم سوری ءَ آمدگسی حکم ءِ امتناعی ءِ بنیاد ءِ سرا 5 سال داں سرکاری وسائل ءِ بے کساس کارمرز کتگ، چریشی ءَ آمدگسی بحران ہم ودی بوتگ۔ باید اِنت کہ سپریم کورٹ زوت اے معاملہ ءَ بگیشینیت۔ آئی ءَ گوشتگ کہ ملک ءَ آئینی بحران ہم اختیارات ءِ ردا کارمرز کنگ ءِ بے سبب ءَ اتکگ اَنت۔ گوادر ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءِ سروکی ءَ الیکشن مہم ءِ ردا زالبولانی یک مزنیں مچی ءَ گوں تران کتگ۔ آئی ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک بازیں چیلنجزانی دیمپان اِنت۔ گوادر ءِ ساحل ءُ وسائل لٹ ءُ پل کنگ بیتگ اَنت۔ آیوکیں گچین کاری گوادر ءِ مہلوک ءِ واستہ باز اہم اَنت۔ اے گچین کاریاں مخلص ءُ مہلوک دوست امیدوار سوبمند بہ کناں۔ کوئٹہ ایئرپورٹ روڈ ءِ سرا نجی بینک ءَ چہ ڈنگاں کروڑوں کلدار دزتگ اَنت ءُ برتگ اَنت۔ پولیس احکام ءِ ردا پنچ ڈاکو ایئرپورٹ روڈ ءِ نجی بینک ءَ پترتگ اَنت ءُ آہاں سلح ءِ زور ءِ سرا عملہ یرغمال جوڑ کتگ ءُ 5.5 کروڑ دزتگ اَنت ءُ تچگ ءَ ہم سوبمند بوتگ اَنت۔ پولیس احکام ءِ گوشگ اِنت کہ بینک ءَ سی سی ٹی وی کیمرہانی ریکارڈ قبضہ ءَ زرتگ اَنت ءُ گیش پٹ ءُ پول بندات کتگ۔ کراچی ءِ شش ضلعاں دراہیں پولنگ اسٹیشنزاں حساس یا انتہائی حساس قرار داتگ اَنت۔ ملیر ءَ 562 پولنگاں چہ 383 حساس ءُ 179 انتہائی حساس، کورنگی ءَ 752 ءَ چہ 582 انتہائی حساس، ضلع غربی ءِ دراہیں 676 پولنگ اسٹیشنزاں انتہائی حساس قرار دئیگ بوتگ اَنت۔ ضلع وسطی ءِ 655 پولنگ اسٹیشن حساس ءُ 600 انتہائی حساس، شرقیہ ءَ 128 پولنگ اسٹیشنز نارمل، 311 حساس ءُ 471 انتہائی حساس، کیاماڑی ءَ 251 ءُ جنوبی ءَ 279 انتہائی حساس پولنگ اسٹیشنز اَنت۔ سندھ حکومت ءَ پولنگ ءِ روچ ءَ جدائیں دمگاں میڈیکل کیمپ ہم جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ اشتاپی جاور ءُ حالانی واستہ ڈاکٹرز، نیم طبی عملہ ءُ ایمبولینس ءِ آسراتی ساڑی بوگ ہم یقینی جوڑ کنگ ءِ فیصلہ بوتگ۔ بانی پی ٹی I Imran خان ءِ خلاف ءَ توہین الیکشن کمیشن ءُ الیکشن کمیشن کیس ءِ گوشدارگ گچین کاری داں معطل دارگ بوتگ۔ بانی پی ٹی I ءُ فواد چوہدری ءِ خلاف ءَ توہین الیکشن کمیشن ءُ election commissioner case member election commission Sindh نثار درانی ءِ سروکی ءَ چار باسکی بینچ ءَ گوش داشتگ۔ اے موہ ءَ وکیل ءَ گوشتگ کہ 8 فروری ءَ پد سماعت بکنیں کہ گچین کاریاں داں کمیشن گچین کاری ءَ دزگٹ اِنت۔